ریزہ اٹھاواں، کیا کراں؟ ہاں۔ کرسی۔ کیا تھی ڳئے؟ کم کرݨے سن، جھاڑو شاڑو ݙیوݨے۔ اٹھی ونڄ، اٹھی ونڄ، اٹھی ونڄ، جلدی کر۔ چاڑھی توں اتھوں منجی بسترے چا، جلدی کر۔ جلدی، جلدی، جلدی۔ سارا گھر دا کم ہویا پئے۔ 9 تھئے تے توں اٹھا تے کھڑا کر ݙتے وے۔ 9 گھنو، اے 9 وڄے۔ اچھا، ہݨ ناشتہ چاؤ۔ کائے نہیں ناشتہ۔ کیا مطلب ناشتہ کونی؟ میں ہݨ کچن دی ساری صفائی کر کے تھاں شاں دھو تے آئی ہاں۔ ناشتہ میں سکیا نہیں، ڄل توں۔ کیا مطلب ناشتہ کونی؟ میں وی ہیں گھر دا حصہ ہم تے ہیں گھر دے وچ میݙا وی حصہ ہے۔ اگر ناشتہ کونی ݙے سڳدے تاں ول ایویں کرو، ادا آوے تے اونکوں آکھو میݙا حساب کتاب کرے، حصہ کرے، میکوں علیحدہ کرے۔ میں شے نہیں ݙیندی حصہ۔ کیڑھی شے دا حصہ؟ پتہ نہیں ایندا بݨدے۔ حالی تک ایندا حصہ ہی نہیں ختم تھیندا پئے۔ آوے ایندا بھرا، ݙسینی ہاں میں ہوں کوئی تے نوابے آنگے ستا پیا رہندے۔ ٹھیک ہے، اݙوں حصے نال منگدے۔ میں ایں گھر وچ کونی رہندا، میں انسان کونی؟ توں رہندا ہووے تیکوں پتہ ہووے کہ ناشتے دا ٹائم کیڑھا ہوندے۔ سیٹھے آنگے اٹھدی۔ سیٹھے آلی کار کیا اٹھدی؟ بھابھی ناشتہ چا آ یار، ایویں نہ کرو۔ ارے توں سمجھا ݙے ایکوں، مطلب تیری ڳالھ من ونڄے۔ دماغ خراب کر ݙتے نے۔ ناشتہ چا آ، ناشتہ چا آ، اینکوں ناشتہ چا آ۔ ونڄ، ونڄ، ہوں گھن تے ونڄ۔ میں منہ ہتھ دھو تے ناشتہ چا آ۔ نہ کر، ڄلو، ݙوہیں بھیݨ بھرا۔ کر کر تے کم ہی نہ تے بندہ تھکا ودے، ہاں۔ ہک گنگی دی نہ کوئی ڳالھ سمجھ آندی ہے نہ کجھ۔ تے ٻیا جیڑھا ویلھا اوندے تاں نخرے ہی نہیں ختم تھیندے۔ آ ڳئے وے سئیں۔ کتھاں ہاوے تساں؟ کتھاں ونڄݨے اساں؟ بابو، ڳالھ کرݨی ہے اڄ تہاݙے نال میں۔ او اڄ تاں ݙاڈھا پارا چڑھیا پئے، خیر ہے، ہیں؟ ٻیا کیا؟ آپ تاں توں ٹورے کچھے نہ ہی ودا۔ ہک ویلھا تے ہک گنگی، او میݙے متھے مار تے توں آزادی۔ کر انہیں دا کوئی بندوبست، ٹھیک ہے نا؟ حصہ، حصہ منگدے۔ کیڑھی وجہ حصہ ہوندا تیرے بھرا دا؟ او ݙیکھ، ڳالھ سݨ میݙی، آخر میݙا بھرا ہے۔ ہیں جائیداد اچ ہوندا وی تاں حصہ ہے نا۔ او جیکر او کوئی کم کاج نہیں کریندا تے او کریسے کم، کیوں نہ کریسے؟ اوئے اڄݨ ہوندے اتے ذمہ داریاں نہیں آیاں۔ میں ہاں پیا نا۔ باقی رہ ڳئی میݙی گونگی بھیݨ۔ اے تاں ربوں ہے نا۔ ربوں ہے لیکن اوندی شادی کر تے اوکوں کڈھ پراں۔ اوئے کملی، میں ہوندی شادی کرݨ دی دیر کریساں۔ اوئے جیڑھا وی آندے، اوندی گنگی پن کوں ݙیکھ تے رشتہ چھوڑ تے چلا ویندے۔ اللہ ہوندے وی نصیب کھلیسی۔ کھڑ، میݙا خیال ہے کہ ٹھیکیدار the phone آ ڳئے۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ ہاں، جے کوئی زمین دا کوئی آوی۔ چپ کر۔ اچھا، اچھا۔ ہاں، سئیں، کیا حال ہے سوہݨا؟ خیر ہے، ٹھیک ہے؟ جی، جی، سئیں، مٹھا ٻولیندا پیا۔ ہاں سئیں، ہاں، جی، جی۔ جی، کیا؟ ہے؟ نہ وا، صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، میں آندا پیا، ہݨے آندا پیا۔ ہاں۔ ہاں، اے کیا تھئے؟ کیا تھئے؟ او خیرات، خیرات ونڈیندی پئی ہے۔ گھنو، انہیں کوں خیرات دی لڳی پئی، تاں میں چپ کر تے۔ اچھا، چلو، ٻہہ ڳیا، لڑ تاں نہ، لڑ۔ میں اتھاں پریشان ہاں، ٹھیک ہے، ذلیل و خوار تھئی پئی ہوں، گونگے کولوں تے ویلھے کولوں، تیݙی خیرات ہے۔ اچھا، چلو، چھوڑ، میں خیرات تیری ویندا۔ ہاں۔ ݙیکھ ڳالھ سݨ، پارا تلے کر، جݙاں توں کوڑیندی ہیں نا، یقین کر، میݙا ہاں ݙل ویندے۔ ہاں۔ اچھا، ہݨ میکوں ݙسا، تیکوں میݙے بھرا کنوں مسئلہ ہے؟ ہاں۔ میݙی گونگی بھیݨ کنوں مسئلہ ہے؟ جی ہاں۔ ہتھ ملا۔ ونڄ، تیرے نال وعدہ ہی۔ اے مسئلہ ایویں رہ ویسی۔ اے کیا مطلب ہے تیرا؟ میرا مطلب ہے، آخر بھرا ہے میرا، میری بھیݨ ہے، میں اوکوں کتھاں کڈھاں؟ اچھا، ڳالھ سݨ، ڳالھ لمبیڑ تھیندی ویندی ہے، ہاں۔ تے لمبیڑ ڳالھ نہیں چنڳی ہوندی۔ ہاں۔ لمبیڑ دے نال بندہ بور تھی ویندا۔ ہاں، ایہا تاں میں آکھیا میں تیکوں۔ ٹھیک ہے نا؟ ہاں، مکا۔ اٹھی، اٹا رسا، روٹی بݨا، ݙوپہریں دی کھاݨے ساکوں کھوا۔ تے ثواب کھٹ۔ بس ٹھیک ہے، اٹھے ٹائم تہاݙا میں پیٹ پوجا کرݨی ہے، بس میرا ٻیا کوئی کم ہے؟ ہے، ایہ تھوڑا کم ہے۔ ہاں، بس میں تہاݙی پیٹ پوجا ہی کرݨی ہے۔ ویندی پئی آں روٹی پکاوݨ۔ ٻہہ تاں سہی، میری ڳالھ۔ ہاں، کیا ہے؟ میری ڳالھ سݨ۔ اے میرا بھرا ہے نا، او میری بھیݨ ہے، میں انہاں کوں کتھاں کڈھیساں؟ او تیݙا مسئلہ ہے، میݙا نہیں۔ نہیں، تیݙا تے میرا مسئلہ الگ الگ کائنی۔ بس۔ بس توں ایہ چیز سمجھیا تاں ولی میکوں پریشان نہ ݙٹھے رکھیا۔ اچھا چلو، میں اوکوں سمجھینا چا، میں سمجھیساں چا۔ بس، ٻیا ݙسا۔ باقی رہ ڳئی گونگی بھیݨ، دعا کروں تے واسطے چنڳا جیہا رشتہ آ ونڄے۔ صحیح، او دعا وی میں کرݨی ہے۔ دعا توں کریسیں تاں کجھ بݨسے نا۔ تیری دعا تے جلدی سݨدے اللہ، ہاں۔ اللہ دی نیک بندی ہے۔ چلو۔ بس زیادہ مکھݨ نہ لاویں، ویندی پئی روٹی پکاوݨ۔ مکھݨ نہ لاویں، ڈبل روٹی ہے۔ واہ میرا ربا، ہک بھرا ہے، اوکوں وی عقل نہیں آندی جو کم کرے، محنت کرے، اپݨا مستقبل بݨاوے۔ گونگی بھیݨ ہے۔ اچھا، رب سوہݨا تیکوں لاجے، توں ہی چنڳیاں کرݨ آلا ہیں۔ ٻہہ، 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 ٻہہ۔ او میں ٻیٹھا، توں ٻہہ، ٻہہ، ٻہہ۔ چاہ منگواؤں تاں دوست؟ ہاں، آپاں ہوٹل تے ٻیٹھوں؟ او پترا، گھر ہے، جیڑھے ویلے دل کریسے پی گھنسوں۔ شاہ نواز، میں تیݙے نال ہک ڳالھ کرݨ آیا۔ جی ادا جی، حکم کرو۔ پتر، حکم نہیں، میں تاں صرف تیݙے نال محبت نال ہک ڳالھ کرݨی ہے۔ ݙیکھ، ہݨ وݙا تھی ڳئیں ماشاءاللہ، اور ماشاءاللہ سوہݨا جوان ہے، صحت مند۔ پتر، ڳالھ اے ہے جو گھر ٻہݨ نال کئی شے نہیں ملدی۔ ٻاہر ڳیا کر، کوئی اپݨے واسطے کم کار دا کر۔ ٹھیک ہے، ساݙے کنے تھوڑا گھݨا رقبہ وی ہے پیا، شکر ہے اللہ دی ذات دا، لیکن اوندے نال نال ساکوں ہتھ پیر وی تاں ہلاوݨے۔ ݙیکھ نا، میں صرف زمین دے آسرے تے کائنی کھڑا نا، میں وی تاں کوئی اٹا ڈالا، کوئی زناور گھن گھنداں، کوئی میں تھوڑا جیہا رقبہ گھن گھنداں ٹھیکے تے، اونکوں ولا رہینداں وہینداں تے سرکل چلدا پئے۔ ادا سئیں، تہاݙی ڳالھ بجا ہے، تساں صحیح فرمیندے پئے ہو، لیکن ٻاہر دی نوکریاں دے کوئی حالات کونی۔ میں تہاکوں پہلے وی عرض کیتی ہم کہ میکوں تھوڑی بہت پیمنٹ ݙیو تاکہ میں کجھ اپݨا سلسلہ شروع کر سڳاں، لیکن تساں منع کر ݙتووے کہ کجھ انتظار کرو، تے میں چھوٹی موٹی نوکری نہیں کر سڳدا۔ تے لہٰذا بھابھی وی ہݨ حد کراس کریندی ویندی ہے۔ سویرے، میرے نال یقین منیسو، انہاں دا لہجہ ایجھا ہئی کہ جیویں میں کوئی اجنبی ہاں، ہیں گھر دے وچ میرا کوئی حصہ ہی کونی۔ ایویں تاں نہیں ہوندا ادا سئیں۔ لہٰذا مہربانی کرو، تساں وی نہ ہݨ ہیں ڳالھ کوں سمجھو۔ میں کوئی چھوٹی موٹی نوکری نہیں کر سڳدا اور نہ ہی نوکریاں دے کوئی حالات ہن۔ مہربانی کرو، جتنا کوئی حصہ بݨدے، ایہو کرو تے میں اپݨا بزنس سٹارٹ کرینداں۔ میں تیݙی ساری ڳالھ بڑے غور نال سݨی ہے پتر۔ تیݙیاں ساریاں ڳالھیں صحیح، لیکن حصہ ہوں ویلے تک کینا ونڈیسے جے تئیں اساں اپݨی گونگی بھیݨ دی شادی نہیں کر گھندے۔ اساں اپݨی گونگی بھیݨ کوں اوندے گھر ٹور گھنوں، پر جیویں توں آکھسیں اونویں کریسوں۔ شادی تساں کیوں نہیں کریندے پئے؟ نوید ودے چا، نوید ماشاءاللہ اچھا لڑکا ہے پیا، اوندی جاب وی ہے پئی۔ تساں ہوں ڳالھ کیوں نہیں کریندے انہاں دے گھر والے نال؟ حالانکہ تہاݙے اچھے انہاں نال ٹرمز ہن پئے۔ نوید کوں سݙو، انہاں نال ٻلہاؤ، ڳالھ کرو تے شادی کرو۔ میں ڳالھ کر گھنداں۔ اللہ کرے جو ایویں تھی ونڄے۔ میں تاں آپ چاہنداں جو اوندا گھر ساݙے جیندے جی وس پووے۔ جی ادا سئیں، کیوں نہ منیسن؟ آخر تساݙے وی تاں، تساں وݙے وے گھر دے۔ تساں ایہا مہربانی کر تے جتنی جلدی تھی سڳے ایہا شادی کرواؤ۔ ٹھیک ہے، میں کرینداں نوید نال ڳالھ۔ بلکہ نوید نال کیا ڳالھ کرݨی ہے، تیݙی بھرڄائی نال ڳالھ کرینداں، او اپݨے ماء پیو نال ڳالھ کریسے۔ بس جیویں تہاکوں بہتر لڳدے کرو، جتنی جلدی تھی سڳے کرو۔ تے ہیں توں بعد میکوں اپݨا حصہ وی ݙیو تاکہ میں اپݨا کوئی کاروبار شروع کراں۔ ٹھیک ہے، پہلے اپݨی بھیݨ بختاور کوں پرنا گھنوں، ولا انشاءاللہ جائیداد دے وی حصے کر گھنوں۔ ٹھیک تھی ڳیا، ٹھیک تھی ڳیا ادا سئیں۔ ٹھیک ہے ول؟ ٹھیک تھی ڳیا۔ چلو صحیح ہے۔ میں ذرا ٻاہر ویندا پیاں۔ ٹھیک ہے۔ تے ولا میں تیݙی بھرڄائی کوں آکھساں، او ایں معاملے کوں اڳی تے ٹریسی۔ ہاں، جتنی جلدی تھی سڳے بہتر ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙر ڳئی ہے؟ ٻیا۔ کوئی ڳالھ نہیں۔ اے میں کھنگورا مارے تیکوں اپݨی طرف متوجہ کرݨ کیتے۔ اچھا۔ جی۔ اے کر گھدی ہوندا جو کجھ کرݨا ہئی؟ ہاں، ہاں۔ چلو، ہاں۔ ہݨ میݙی ڳالھ سݨسو؟ ہاں، ہاں، سݨاؤ۔ اتھائیں سݨسو یا ٻہہ تے کروں؟ سݨاؤ نا، اگر زیادہ جلدی والی ہے تاں سݨاؤ چا۔ اچھا، چلو سݨ تے۔ ہاں۔ ڳالھ اے ہے، میکوں بڑا چنڳا مشورہ ݙتے۔ اچھا، کئیں؟ میݙے شاہ نواز نے۔ اچھا، اچھا، شاہ نواز، ہاں، کیا شاہ نواز آکھے جو اساں اپݨی بھیݨ بختاور دا رشتہ تیݙے بھرا نوید نال کر ݙیندے سے۔ اپݨے گھر دا ٻال ہے تے یقینی ڳالھ ہے کہ میکوں تاں یقین ہے جیکر توں آکھسیں نا تے تیݙے گھر والے ہی من ویسن تے نوید ہی من ویسن۔ واہ جی واہ، ہاں، صحیح ہے۔ ول ٹیلی فون، تیݙے نال جݙݨ ہی کھڑدا ٹیلی فون آ ویندے ٹھیکیدار دا۔ سݨو، خیر تاں نہیں ول؟ ہے خیرات والا۔ بند کر ایکوں، ڳالھ کر تاں۔ اچھا، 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 بند کر۔ نہ، توں ویلے۔ اچھا، ہݨ ڳالھ اے ہے، خیرات کوں چھوڑو، آپاں اپݨی ڳالھ کروں۔ ہاں، ݙس۔ ہݨ میکوں اے ݙسا، میݙی ڳالھ جیڑھی میں تیکوں کیتی ہے، تیݙے پلے پئی ہے؟ بالکل فضول ڳالھ کیتی۔ میں اپݨے بھرا دی زندگی برباد کرݨی ہے؟ ہک تاں ہک میݙا بھرا ہے، او گونگی کوں پرنیج ونڄے، ہاں؟ او لر لر گھتی رکھسی، اوکوں سمجھ کینا لڳسی۔ بلکہ پہلی ڳالھ تاں او شادی کینا کریسی۔ او کہسی میرے کیتے گونگی بچی ہے، کتنیاں ہزار لڑکیاں ودیاں، سوہݨیاں سوہݨیاں ہیں، ہیں گونگی کوں پرنیجݨے۔ کوئی ٻیا رستہ ݙیکھو اپݨا، صحیح ہے؟ السلام علیکم سئیں۔ سئیں، ادھے گھنٹے بعد فون کریں، میں تھوڑا کم تے کھڑا تھیا۔ ݙاڈھا ضروری کم کریندا کھڑاں۔ ہاں۔ ہاں، ہاں۔ جی ہݨ ݙسو، ہݨ کیا آہدے پیا؟ نہیں، نہیں، توں پہلے سارے بندیاں کوں ٻاہروں آکھی آیا کر۔ گونگی، او کوئی آپ نہیں تھئی، نہ اوکوں میں کیتے۔ نہیں، میں کیتے۔ نہیں، گونگی اوکوں سوہݨے رب سئیں بݨائے۔ تے اے ڳالھ میݙی یاد رکھیں۔ اللہ کہیں ویلے وی کجھ کر سڳدے۔ کیا پتہ، کہیں ویلے اللہ سئیں تیکوں وی گونگی کر سڳدے۔ گھنو۔ تہاݙی بھیݨ تاں قدرتی تھئی ہے تھئی، میکوں کیوں بد دعا ݙیندا پئیں توں؟ بد دعا نہیں ݙیندا پیا، تیکوں سمجھاوݨ دی کوشش کریندا پیا کہ اللہ دے بݨائے ہوئے انسان محبت دے، پیار دے، خلوص دے قابل ہوندے۔ اگر کوئی کمزوری انہیں اچ رہ ویندی ہے تو انہیں دی او کمزوری دا سہارا ساکوں بݨنا چاہیدے۔